هاي مرطبات ice pack، صار لك 3 ساعات تكرب علينا وبالكذب ما وكلتنا، وانا اخوك الصغير غير المفروض تدللني. يابا ندللك، شكو بيها؟ بس انت تعرف البير وغطاه، وهذا مكان فاتحيه جديد وهسه تطلع اسعارهم غالية ويخوفون. بس ما يخالف، خلينا نطب هنا، بلكي الله نلقي لنا واحد عرف مثل كل مرة ونكربسها. يلا خلينا نطب، يلا يلا. يابا طلع. ice pack مثلجات طيبة والله. بس والله مثلجات طيبه. رحمة على ice pack مثلجات طيبه. اوه، هم ذولا، ما تقول لي وين ما اروح القاكم ولاحقيني، خاطر الله، وين انهزم منكم؟ دخلنا السلام عليكم. السلام عليكم. الصحة. هلا والله حيوك، هلا هلا الله حيوك. يا محاسن الصدف، ايش قد مشتاق لك ابو عبد الله، صار هواي ما تلاقينا. سبحان الله، هسه شفتك دخلت منا، قلت له لاخويا طاهر، قلت له هذا ابو عبد الله صديق العمر، خلينا نروح نشوفه ونقعد يمه. ايه محاسن الصدف، بس بالمطاعم وقت الاكل سبحان الله تصير محاسن الصدف ويشوفني، ومن يصير عندي واجب، فاتحه، عرس، ولا يم الحكي ولا يندلني وين. أبو ايه عبد حياكم الله. الله، هلا هلا. ايش بيك تحكي ويا روحك؟ لا لا، مشتاق لكم والله، انا هم مشتاق اي لكم. والله، أهلاً كل وسهلاً. الهلا. ما عرفتك، اخويا طاهر. يا اهلا وسهلا حبيبي طهوري، ما شاء الله كبران. سبحان الله، يا محاسن الصدف، صباح كل مرة يحمد بيك، يقول ابو عبد الله معدل. سبحان الله، شاهدها منها وبيها السالفة. يابا لا تتعب نفسك، مشكل مشكل. مشكل تاكل؟ إيه. كابتن، جهز لنا ثلاثة مشكل. تؤمر استاذ، بس مثل شنو؟ احنا عندنا كريب نوتيلا، كريب دبي، عندنا كيك دبي، عندنا triangle cake، عندنا كيك باك، عندنا عصائر ميلك تشيك زي الفراوله، زي الكاكاو، عندنا ايس كريم، هواية شغلات. انت دوختني بهاي الشغلات يا اخوي، جيب لنا مشكل وفضها يرحم اهلك، هاي الشغلات عوفها، ما نعرفها اصلا، ما نعرفها. ما احنا لسه عندنا حاجات تانية كتير، عندنا قهوة وكابتشينو ونسكافيه، وعندنا برضو عندنا مثلا diet كاكاو، diet فانيلا، نص كيلو، عندنا حليب وفراولة. احنا لسه بدري يا باشا، ما تخلينا اكمل لك طيب. لا تكمل لي يرحم اهلك يا جدع، جيب لنا من الموجود مشكل ثلاثة وفي مال الله مشكل. احنا من طب هذا ال diet كاكاو وال diet فانيلا. مشكل يا اخوي، بس مشكل. ما مشكل. جبتلكش انا السيرة. مشكل، هاي جيب لنا مشكل. يا من محاسن الصدف، يا اهلا وسهلا. يا حبيبي. احلى تشكيله لاحلى ناس، منورنا حبيبي، خد وراك. مشكل يابا ابو المواقف. مواقفك ما تنسي والله العظيم، يعني دائما تختار مكانات حلوة واشياء مرتبه. الله يوفقك، الله يوفقك، نشوفك بالخير ان شاء الله. نورتنا يا باشا، الحساب. هسه من السيارة، هسه راح اجيب واجي من تدفع السيارة. كاش ولا قسط بس؟ ادفع يا حبيبي، ادفع توم، كاش، بس اجيب من ها؟ السيارة. ما بنستقبلش قسط، مش بنك احنا. لا هسه حبيبي من ماشي. السيارة هسه ماشي. اجيب واجي. ماشي، مستنيك.